ڈیرہ غازی خان، ڈیرہ غازی خان دی وجہ کیا ہے؟ ڈیرہ غازی خان کیہڑی ہستی دے نام توں ڈیرہ غازی خان سڈیندا ہے؟ اور اساں ایں ٹائم موجود ہیں جناب، ہک ایسے بادشاہ، ہک ایسی ہستی دے روضے دے اُتے موجود، جنہاں دی وجہ توں ڈیرہ غازی خان مشہور ہے۔ اور ناظرین، ساڈی کوشش ہوندی ہے کہ تہاکوں ایسی ایسیاں ڈاکومنٹریاں دکھاؤں، ایسے ایسے پروگرام دکھاؤں کہ جیہڑے دلچسپ پروگرام ہوون۔ اور تساں اکثر ڈیہدے رہندے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اساں ہن جانسوں انہاں the history they بارے چ۔ اتھاں کجھ لوگ ساڈے نال موجود ہن، انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں انہاں the history. جھوک ٹی وی، وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور ایں ٹائم میں موجود ہاں جناب ڈیرہ غازی خان دے وچ۔ اور ناظرین، اج اساں تہاکوں دساونا ہے کہ ڈیرہ غازی خان کیندی وجہ توں ڈیرہ غازی خان سڈا ویندا ہے، اوندی وجہ کیا ہے، ایندی ریزن کیا ہے، او کیہڑی ایسی ہستی ہے جیندی وجہ توں ڈیرہ غازی خان دا نام ڈیرہ غازی خان ہے۔ اساں جاندے ہیں، ساڈے نال اتھاں کجھ لوگ موجود ہن، انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ ساڈی بیک سائیڈ تے جیہڑا مقبرہ ہے، ایہہ کیندا ہے۔ جی سر، دسیسو۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ مقبرہ ڈیرہ غازی خان، جن کے نام پر ڈیرہ غازی خان مشہور ہے شہر، انہی کا نام پر رکھا گیا تھا۔ یہ ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل خان، یہ بھائی تھے۔ تو یہ 1450 میں ان کا والد محترم حاجی خان میرانی بلوچ ان کا نام تھا، وہ ان کی قبر ہے اندر۔ اور غازی خان 1494 عیسوی میں ان کی بھی وفات ہو گئی تھی، وہ بھی اندر مقبرے کے اندر ان کی قبر ہے۔ تو یہ جو ہے ڈیرہ غازی خان، تقریباً غازی خان نے یہ جو مقبرہ بنا ہوا ہے، جو دیکھا ہوا ہے آپ نے، یہ انہوں نے، غازی خان نے خود تعمیر کروایا تھا۔ اور یہ غازی خان جب تعمیر کروایا تھا، اس کے بعد یہاں غازی خان کے اندر قبر بنی ہوئی ہے مقبرے کے اندر، اور ان کے ساتھ بالکل حضرت سید حضور ملا قائد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، ان کی مزار مبارک ہے۔ اور یہ مقبرہ جو غازی خان کا ہے، یہ ابھی کام اچھا بھائی جان، میرا اک سوال ہے، میرے کوں کجھ ایسی گالھ سنن کوں ملی ہے، کیا ایہہ کتنے کو حقیقت نال مبنی ہے کہ سرکار دا جنہاں دا مقبرہ ہے، سید بادشاہ دا، انہاں دی آہدن انہاں کوں کوئی بد دعا ہے، ایہہ کیا ماجرا ہے؟ جی، ویسے تو حضور ملا قائد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ سادات ہیں، آل نبی اولاد علی ہیں، حضور امام حسین علیہ السلام کی اولاد ہیں۔ تو یہ بادشاہ، یہ آپ حقیقی بادشاہ ہیں۔ ہاں، ہاں، بے شک۔ یہ تو اپنا دنیاوی بادشاہ ہے، اور یہ جو ہے نا، حقیقی بادشاہ کے ساتھ ان کا مقابلہ تو نہیں ہے۔ تو وہ تو آل نبی اولاد علی ہیں، اور یہ حضرت صاحب پیر ملا قائد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ کی مزار مبارک ہر وقت لوگ زائرین آتے ہیں، حاضری دیتے ہیں۔ ہمارے بزرگ بھی یہی کہتے تھے کہ غازی خان جو ہے نا، حضرت صاحب ان کے اوپر ناراض تھے۔ اچھا، ایہہ دسیسو کہ غازی خان دے جیہڑا ایہہ مقبرہ بنیا ہویا ہے، ایندے وچ ساکوں سنن کوں ایہہ وی ملا ہے کہ اتھاں کجھ سایہ یا جنات وغیرہ، ایندے بارے چ کیا آکھسو؟ جی حضرت، کیونکہ کافی لوگ پہلے وی ایہہ گل کریندے ہن، اساں اپنے بزرگاں کنے وی سنیا ہے کہ جنات ایندے اندر موجود ہے مقبرے دے اندر۔ تے آپ دا جے سایہ ہے گنبد شریف دا، او وی مقبرے دے اُتے نہیں آندا، کیونکہ حضرت ملا قائد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ اک روحانی بادشاہ ہن، ولی ہن، اور یہ بابر بادشاہ، دیگر جو مغل خاندان دے دور دے بادشاہ ہن، او غازی خان دے ہم دور ہن، ہم سفر رہے ہن، اور غازی خان دے ناں تے ڈیرہ غازی خان مشہور ہے۔ تے اس دا مقبرہ ہے جو ایں وقت ایہہ آثار قدیمہ محکمے کنے موجود ہے۔ ایندے اندر اک ملازم وی رکھے ہوئے ہے انہاں نے، تے حالی تک دیکھ بھال نگرانی محکمہ آثار قدیمہ اس دی کریندے۔ جی بہت شکریہ۔ جی ناظرین، ساڈے نال بئے وی کافی سارے لوگ موجود ہن، اساں انہاں نال وی گالھ مہاڑ کریسوں اور انہاں کول وی جانسوں۔ جیویں کہ میں تہاکوں دسیا کہ میں ایں ٹائم موجود ہاں جناب ڈیرہ غازی خان دے وچ، اور ساڈے نال ساڈے بہت خوبصورت صحافی اور ڈیرہ غازی خان دی اک بہت اعلیٰ شخصیت ساڈے نال موجود ہن، ساڈے نال پیار کریندے ہن اور یقیناً تساں انہاں کوں بخوبی جاندے ہوسو۔ عرفان خان بزدار صاحب ساڈے نال موجود ہن۔ اساں انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول جانسوں غازی خان دے بارے چ۔ جی، السلام علیکم۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، شاہ صاحب ہونی نے انہاں the history the دسے، ایویں ہی ہے کہ ہسٹری انہاں دی بہوں پرانی ہے۔ انہاں دے چار بھائی ہن، جنہاں وچ غازی خان، ڈیرہ اسماعیل خان، دریا خان، رحیم یار خان، اور انہاں دی ہک ہمشیرہ ہے بنو۔ جیکوں اساں سرائیکی بنو آہدے ہیں، ویسے بنو ہے، او انہاں دی ہمشیرہ ہئی۔ بیسکلی اے بہوں قدیمی، مینز بلوچ قوم جیہڑی اصل بلوچ ہئی، میرانی بلوچ، اے اوں قوم توں بلانگ کریندے ہن۔ تے انہاں دا ہک وزیر، اساں کیونکہ نوجوان نسل ہیں، اساں جیہڑا سنیے بزرگیں کولوں، او اے ہے کہ انہاں دا جیہڑا وزیر ہا، اوندے بارے بہوں اساں گالھیں سنین کہ گامن سچار، جیکوں اساں اردو وچ گامن آکھسوں، انہاں دے بارے بڑے اساں کامیڈی قسم دیاں وی گالھیں سنین۔ تے اے سنیے کہ او زندگی بھر انہیں، مینز کہ ڈیتھ کولوں پہلے، فوت تھیوݨ کولوں پہلے، 10-15 سال پہلے انہیں کوڑ مارݨ چھوڑیا۔ اوندے کولوں پہلے انہاں دی زندگی ساری کوڑ تے ہی گزری ہے۔ ایویں کہ ہک لطیفے دا لطیفہ ہی ہے، انہاں دی گالھ ہک جیہڑی اساں سنی ہے، کوڑ ہے یا سچ ہے، اللہ دی ذات بہتر جاندی ہے۔ او اے کہ اساں سنیا غازی خان دی شادی واسطے گئے ہن، رشتہ کوئی تھیا دریا دی پرلی سائیڈ تے۔ انہیں رشتے واسطے طے تھیا، دوست وی ہن، بہوں قریبی بچپن دے لنگوٹے یار ہن۔ تے او آہدن جے انہیں غازی خان نے پابندی لا دتی گامن سچار دے اتے کہ تیں نہیں ونجنا میری شادی دے اتے۔ شادی تیار تھی گئی، رشتہ تھی گیا، ہر چیز تھی گیا۔ ایکوں بغیر ڈسے چوری نکل گئے، ایکوں ڈھک کے گئے ہن۔ اے کہیں نہ کہیں طریقے تے اتھوں نکل آئے گامن سچار، او دریا کراس کر گئے ہن، سارا کجھ کر گئے ہن۔ ولا جلے واپسی ولین، ولدی ڈیہاڑ ہن وزیر او حال پیا گھندے بادشاہ کولوں، کیونکہ او فری ہن، فرینڈلی ہن، دوست ہن۔ بادشاہ کولوں حال پیا گھندے غازی خان کولوں، غازی خان شادی دا حال حوال تے جو۔ او آکھے سی بس ایویں فلانی جا تے گئے ہیں، وستی گئے ہیں، فلانی وستی گئے ہیں، اساں سیر کیتی ہے، سپاٹا کیتے۔ او بڑا پریشان ہوا کہ اے گالھیں تے میں اپنی بیگم نال کیتیاں، ایکوں کیویں پتہ لگ گیا؟ او اے سنے سی کہ او کھٹ دے تلے لکیا پیا، کھٹڑے دے۔ مینز بہت دلچسپ انہاں دے دربار اوچ شریف وچ ہے۔ لیکن اے ہے کہ آخری جیہڑے انہاں دے زندگی دے 10-15 سال ہن، انہاں کوڑ مارن چھوڑ دتا۔ ہن اے آہدن کہ انہاں دی دربار تے وی کوئی لوگ ویندن، اگر کوئی منت وغیرہ منیندن۔ جی بالکل، معجزات ہن۔ جی، معجزات ہن، او پورے وی تھیندن۔ اور ہک او آہدن اتھاں انہاں دے قبر دے اتے تعویذ تے کوئی نیم پلیٹ کوئی ایسی لگی کھڑی ہے کہ لطیفہ ٹائپ the انہاں تے لکھیا کھڑے کہ ست چکر سدھے، ست چکر پٹھے لو، ولا جلے آخری چکر ہوندا ہے، جے فاتحہ درود پڑھیے یہ وہ، جو انہاں تے لکھیا کھڑے، چل ونج، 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 میکوں تیں بندے دی ضرورت کائنی، تیرے فاتحہ درود ضرورت کوئی نہیں۔ جیہڑا او آہدن کھل پوندے، اوندی پوری نہیں تھیندی، جیہڑا نہیں کھلدا، اوندی پوری تھی ویندی۔ ایں ہسٹری تک، اتنا تک ساکوں پتہ ہے ایندا۔ ہاں جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ جیویں کہ میں تہاکوں دسیا کہ ایں ٹائم میں موجود ہاں ڈیرہ غازی خان دے وچ، اور اج بڑی دلچسپ سٹوری ساکوں ملی کہ ڈیرہ غازی خان، غازی خان اور چار بھرا ہن، ڈیرہ اسماعیل خان، اور اوں توں بعد انہاں دی ہک بہن ہے بنو، بنو دے ناں تے، کیونکہ بنو ہک بہت بڑا شہر ہے، ہک علاقہ ہے۔ اچھا، اوں توں بعد دریا خان، رحیم یار خان، ڈیرہ اسماعیل خان، چار بھرا ہن۔ اچھا ناظرین، اوں توں بعد ہک بڑی دلچسپ ساکوں سٹوری ملی، گامن سچیار۔ اور گامن سچیار جس شخصیت دا ناں ہے، یقیناً او ایں ٹائم اوچ شریف دے وچ ہے۔ اور اوچ شریف دے بارے چ اے آکھا ویندا ہے کہ اوچ شریف دے وچوں اگر مسافر وی گزر ونجے تے او ولی بن ویندا ہے۔ اور یقیناً ایسے لوگ جیہڑے ہن او، کیونکہ کھلواونا، ہساونا ہمیشہ ہر دور وچ رہی ہے۔ اور بادشاہاں دے جیہڑے وزیر ہن، ناظرین، انہاں دے بارے دے وچ اساں ایہو کجھ اج تک سنیا ہے کہ انہاں دی کوشش ہوندی ہے اپنے بادشاہ کوں خوش رکھنا، کیونکہ خوش رکھیندے ہن، انہاں کوں انعامات وی ملدے ہن۔ اور باقی ناظرین، ساڈی تہاڈے نال ساڈی کوشش ہوندی ہے کہ اساں تہاکوں پورے پاکستان دے وچوں، پورے سرائیکی وسیب دے وچوں دلچسپ مختلف ڈاکومنٹریاں ڈکھاؤں، مختلف پروگرام ڈکھاؤں۔ اج دے پروگرام دے بارے چ، ڈیرہ غازی خان، غازی خان دے بارے دے وچ تساں سارے اپنے کمنٹس ضرور لکھسو کہ اج دا پروگرام تہاکوں کیسا لگا ہے۔ ول ملسوں ہک نویں پروگرام دے نال۔ تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اللہ حافظ۔ نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔